أو خمه هو مالستي ها وبلا سكين ها صايبتي هاي دي في دي مسي كوفا مماليتي وصون سجارة دوما براجل قدمتو جالتي درك ايه سجلت أنا رجواسن سوى يجولا سيفكاتا مالير كريبا ميكا سجال أكيد كون سيريسا تورتي مالي هارين تون مورابساتي نرام فتين دتاي ماليف نديشي تقوي ركوي الدنقبة مالي ركوتي برون دندو عن المسكيناتي ورخي أنا قفقبة هاي وقت أنا بودن نديشي والهابر رينيو سنجال أنا بيلي سما نانجال هاي إيفا مغرو ميرا كان ندغام ها ميرا مالي مالا جنتن دبس مالي نينا دوبان فيجين سنجاي متي قوا أخي أفاني كبدو كويت وسمع ذيك الدبتو هي عندك وكالة تسير كافرو تاميوتن وان دويتي تكون أركان فرتو كوي تودي أغرتسا خباساشي جلت هاجروان تيم بيخوان بركة مال النوبة سلمان كان نوبة برباد جرانغا ماتي دبي سلبا سنتاتو لافتو لني نوغران جباتو أي وان ديوت أنا ولدت أرساني نوبة سورباتتي كوي تكا دبسون برباد دي فهم زين أوه وين الرفض في الديتين دفا هاي تورين دافيكو دابني سينا أتي مود دافيكا هاي بولا لانديم تو نرجت تيبر ندكوب ستا تيمبانا بر ندكوب ستا ما ناتي جو جرام جامون سيفينيم نه خلاص يلا فلوت جوتا